شہباز قلندر بزرگ ءِ قبرے استیں۔ تو ایکے سوال کتا کہ ہما جو استیں مزار ءِ بچائینگ ءِ واسطہ یک انچیں گاؤں کہ آئی آبادی 40,000۔ بلے آ قبر وتارا چہ سیلاباں بچارینت کت نہ کن، مردم پدا آئی بچائینگ ءِ کوشش کن۔ کویت و مالداریت و آہیں مرچی ہاکان چیرائیں، آ غریبے، امیرے، ہرچی تو زانے کہ ما کجام حالت تو کایاں باند در ہجویری گوشی، علی احمد ہجویری ہمیں کہ داتا گنج بخشیں، ہم شکا ہما سمجھنا مشرکین مکہ ہے کہ آہانا وتی بتانی واسطہ بچائینگ واسطہ کسی پہ قبرانی بچائینگ واسطہ کہ بلے آبادی درو ختم بی، اے وت یک ظلمے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت دنت۔ او ما وتی پروگرام ءِ آغاز ہمے دعا گوں کناں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ چونکہ ما ساری بھی جمعہ گوشتگا اور اے جمعہ بھی ما انشاءاللہ تعالی مئے کوششیں خاص طور پر حقوق العباد ءِ سرا یک بلاہیں یک پروگرام بیتیں، 40-50 منٹے کہ واجہ دستکار کتے موضوع سرا انشاءاللہ تعالی۔ اور دومی ایشیں کہ مئے معاشرہ توکا بے پردگی وجہ ہما کہ معاشرہ وتی ہما رسومات استاں، ناکوزا، تروزا، دروت موتا لوڑاں اور اشی سرا انشاءاللہ نیئر فیوچر یک پروگرام بنائیناں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وش ات، برابر ئے؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ الحمدللہ، اللہ خیر کن۔ واجہ اولی سوال چو کہ انو پاکستان توکا بلاہیں سیلابے اتگا اور بازیں مردمے بے گھر بوتگا اور لہتیں مردمے جو استیں کولی کہ بازیں مردمے وفات بوتگا بلوچستان توکا، خاص طور پر سندھ توکا سک باز چی بوتگا۔ تو یک براتے ءَ سوال کتا، سندھ ءِ یک علاقے استیں، سیون گوشنت، ہمودا استیں لال شہباز قلندر بزرگ ءِ قبرے استیں۔ تو ایکے سوال کتا کہ ہما جو استیں مزار ءِ بچائینگ ءِ واسطہ یک انچیں گاؤں کہ آئی آبادی 40,000 مردما چہ زیادہ ایں۔ ہما گتا بند ءِ دیم آ سائیڈ ءَ چہ بستا، بند ءِ دیم پچ کتا گاؤں ءِ نیمگا۔ تو جو استیں 40,000 مردم ءِ قریب ءَ تقریباً بازیں نقصان بوتا، بازیں لوگ جو استیں ضائع بوتا۔ تو اسلام ءِ روح ءَ اے چیز جائز ایں یا کہ نہ؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، شمئے اے سوال، سیون بارہا لال شہباز قلندری۔ افسوزیں کہ مسلمان مردم روان لال شہباز قلندری ءَ کہ آ مارا چی مصیبتاں بہ بچارینی، مارا چی آفتاں بہ بچارینی، مئے مشکلاں حل بکن۔ بلے آ قبر وتارا چی سیلاباں بچارینت کت نہ کن، مردم پدا آئی بچائینگ ءِ کوشش کنن۔ کوشش کنن۔ جی ہاں۔ چدا چی معلوم بی کہ اے قبر و اے زیارت وغیرہ بنائینتگاں، اشانی دستا ہچی نہ بی، اے نہ مدد کت کناں، نہ نفعی دات کت کناں، نہ نقصانی دات کت کناں۔ جی۔ اور آ مردم کہ وفات بوتا، بزرگے، شہیدے، ولیے، صحابیے، ہرچیے، آ وتی قبر توکا چہ دنیاوی زندگی ءَ ختم ایں، وفات بوتا، برزخی زندگی ءِ توکا ایں اور آ سرپد نہ ایں کہ منی قبر سرا کئے اتکا، کئے نیتکا۔ جی۔ اور نہ آئی ءَ چیں قوت و طاقتے ہا کہ آ یکے مشکلاں حل کت بکن، یکے چی مصیبتاں دور کت بکن۔ جی۔ یک قبرے بلاہیں بنائینتا، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، واجہ فرمائیں، حضرت علی رضی اللہ تعالی عنہ وقت مکہ فتح کو، برو ہرچ قبرے تو گندے آ چی زمین ءَ برزیں، آئی ءَ گوں زمین ءَ بروبر بکن۔ جی۔ یعنی قبرانا پروش ببر۔ پروش ختم بکن۔ ہمے اندازہ تک زانگ بی یک شبرے اندازہ کہ قبرے۔ جی۔ دگہ ایک قبرا یک بلاہیں حیثیتے بدے و آئی ءَ گنبد بنائین و آئی سرا برو، فریاد و زاری بکن، چاہی مدد بلوٹ۔ اگر آئی مدد دات کت بکتیں، گڑا بایدیں لال شہباز قلندر اے وتی سمجھائنا ہرچی کہ آئی گرد و ارد گرد ماحول ہمسایگ اتاں، درستی چی سیلاب ءَ بچاریں اتاں۔ بچاریں، جی ہاں۔ بلے آئی وتارا بچائینت کت نہ کو، پدا ہمائی معتقدیناں عام مردمانا طرفا سیلاب آپ رہ دیائینتگ و مزار بچارینتا۔ جی۔ یعنی ہما معتقدین کہ آ گوشن مارا آ مزار بچارینی مدد کن، مزار نہ بچارینتا، آہاں مزار بچارینت و آدگہ مردم کہ لال شہباز قلندری ہمسایگ اتنت ارد و گرد آ تباہی طرفا دور داتا۔ جی۔ یعنی یک قبرے بچائینگ واسطہ انسانانا ختم کنگ و انسانانی طرفا اے وت یک اللہ عذابے۔ جی۔ اے یک وت یک نافرمانی۔ جی۔ تو اے طریقہ سمجھانا یک کہ چمدا چہ مردم اے چیزا بسکی جی۔ کہ بزانت کہ اے قبر کسا بچارینت کت نہ کناں اور اے قبرانی سرا روگ، اے قبراں چہ چک لوٹگ، اے قبراں چہ مراد لوٹگ، اے قبرانی کرا نذر و نیاز کنگ، اے قبرانی کرا قربانی کنگ، جی۔ اے چما شرک اکبرانے۔ کہ آ چہ اسلام مردماں خارج کن۔ جی۔ اور یکے اے کارانی مرتکب بی کہ ما یک زیارتی قبر سرا رواں، اودا پہ وتا مدتے لوٹاں چہ ما قبر والایا۔ جی۔ چہ قبر برکتا، چہ قبر توسطا چکے لوٹاں، چہ قبر اے جاگہ کہ من کایاں منی اللہ گپا گوشداری، منی سفارشا کن۔ جی۔ تو اے سمجھن چما شرک اکبرانا، والذین تدعون من دون اللہ، کہ آ بغیر اللہ دگرا توار جناں۔ جی۔ تو اے شرک، شرک اکبر اے، چہ اسلاما خارج بی اے۔ بلے چہ نماز کن، اشی نماز، اشی حج، اشی زکات، اشی نفل، اشی فرضی عبادت، نفلی عبادت، صوم، ہرچی کہ ہستاں، اے درست گمے عملاں گوں برباد باں۔ جی۔ پرچہ کہ اللہ تعالی فرمانی، لئن اشرکت لیحبطن عملک۔ اگر تو شرک بکنے تو من تئی درستیں عملاں برباد کناں۔ جی۔ تو قبر پرستی اے یا قبرانی سرا روگ یا قبراں گنبد بنائینگ یا قبرانا چہ فیض لوٹگ، اے شرک اے۔ جی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا قبرانی احترام ءِ یا قبرانی چارگ ءِ حکم دا کہ ما قبراں زیارت بکنیں۔ زیارت ءِ مقصد یک ایش انت کہ ما پدا وت موتا یاد بکنیں کہ اے بلاہیں بزرگی ءَ وتارا بچائینت کت نہ کو، اے بلاہیں وزیریت و مالداریت و آہیں مرچی ہاکان چیرائیں، آ غریبے، امیرے، ہرچی تو زانے کہ ما کجام حالت توکایاں، باندا منی جاگہ ہمشیں۔ تو اے عاقل انسان ءَ یک فکرے داں کہ ما اے دنیاوی زندگی ءَ انچو حد ءَ تجاوز مہ کناں کہ ما یکے بکشاں، ما یکے حقا براں، ما یکے ءَ تکلیف بدیاں، ما وتارا خدائے بسمجھاں کہ باندا منی جاگہ شیں ہاکان چیرائیں، آ سرپد نہ ایں، باریں اودا ریزتا ختم ایں، لال شہباز قلندری باریں اودا انچو بوچ انت و ہاک انت، ختم انت، انچو کرن انت، آ کجام حالت توکائیں، مردک رو ہمائی کرا چادر چڑھائینی اور اودا گنبد بستا، اودا رواں زر ریچاں، عرس کناں تو وغیرہ کناں۔ آ ہچی صحیح نہیں، آ کجام حالت توکائیں کہ آئی وتارا بچائینت کت نہ کو سیلابانی توکا۔ حتیٰ کہ ہمیں اندازہ بلب بلاہیں مردم، دنیاوی اعتبار ءَ بلاہیں تعلیم والایاں، انوں ہمے سیلاب چوکا من چی دی کہ سندھ وزیر اعلیٰ ایں، سمجھے نا، قبر آپا پر ایں، نزاناں کئی قبر ایں، ہمے لال شہباز قلندری قبر ایں یا دگری ات، سے چار قبر تاں، ہما قبراں تو اشتا آپا پر ایں قبر، اور ایشتا ہما قبراں پدا چو بوسہ دیان ایں۔ اے اندازہ جہالت ایں، اے اندازہ شرک ایں، سمجھے نا، کہ آ اے ہنو مئے نوکیں وزیر خزانہ کہ اتکا اسحاق ڈار کہ سمجھے نا، وتارا ہجویری گوشی، علی احمد ہجویری ہمے کہ داتا گنج بخش ایں، ہمشی قبر ایں، وتارا ہمشی زانا چک نمازگاں شمار کنگو۔ اے بیچارہ ہنچو کیت شروعات ہمے قبرا زیارت کن۔ و ہمودا رو ہمائی شکریہ ادا کن کہ بلکہ من چمائی فیضا اتکگاں۔ آئی ترا چہ برے چہ سمجھے نا پیسہ بوتیں تو چہ پاکستان ءَ جلاوطن نہ بوتے، تئی پاسپورٹ ضبط کنگ نہ بو۔ بلے پدا کہ برے ہمائی شکریہ ادا کن۔ اے مئے شرک ءِ اندازہ ایں کہ اے وڑیں مشرک منی حالاں ابو جہل ہوں نہ بوتا۔ سمجھے نا؟ قرآن توکا ہستیں، اللہ تعالیٰ فرمائنی، آ مشرک مکہ کہ شرک کتگا، بلے اگر آ یک بلاہیں مصیبتے توکا، دریائے توکا، یک بلاہیں مصیبتے توکا بپستے نا، تو اودا ڈائریکٹ اللہ اش توار کو۔ مرچی مسلمان مشرک مصیبت وقتا ہو اللہ توار نہ کن، یا عبدالقادر جیلانی، یا داتا گنج بخش، یا لال شہباز قلندر، مصیبت وقتا اللہ توار نہ کن۔ تو لہذا ایک ما یک قبرے بچائینگ واسطہ، ہاں، قبرستان ءَ بچائیں، درستیں قبرانی معنی یکیں۔ ہر مسلمان کہ مسلمان بیتگ مرتا، آئی قبر ءَ انچو بکن کہ آئی ءَ سیلاب مچڑی، سمجھے نا، آئی ءَ دیواری بی، آئی دگہ بے حرمتی قبرانی مبی۔ بلے ایک ما صرف یک قبرے بچائینگ واسطہ زندہ آبادیاں درستاں ملیا میٹ کنائینگ کہ مئے قبرا نقصان مبی۔ اے ہما قبر پرستی ءِ، ہما سمجھے نا مشرکین مکہ ءِ کہ آہانا وتی بتانی واسطہ بچائینگ واسطہ کسی پرواہ نہ داشت۔ اے ہما وڑیں یک شرکے اور اے تمامیں عملاں برباد کن۔ چیا چہ عام ما بلوچ مسلمان بسمجھیں، سمجھے نا کہ ما گوشیں ما چہ درستاں اولی مسلمان، اولی مسلمان ہمائیں کہ توحید آئی قبول کتا۔ ما اولی مسلمان ایں، ما اہل توحید ایں، ما مشرک نہ ایں کہ ما بریں لال شہباز قلندری قبر سرا یا داتا گنج بخش قبر سرا یا غریب شاہ غازی قبر سرا۔ اے قبر والا بوتگاں، مرتگاں، اے وت ما نزانیں کجام حالت توکایاں۔ نیک اگاں بوتگاں، صالح جنتایاں، اگر شانی عمل اللہ قبول نہ کتگاں، باریں چونیں بوتگاں، کجام عقیدہ سرا بوتگاں، آ باریں جہنمایاں، تماریں آئی قبرا چاہیے مدد لوٹیں، ما وت آئی نزانیں۔ تو اے شرکاں باید مردم چاں چی بچی۔ اور اے قبرانی سمجھے نا، اے وڑیں قبرانی بچائینگ واسطہ کہ بلے آبادی درو ختم بی، اے وت یک ظلمے۔ سمجھے نا؟ ہاں، اگن دگہ قبرستانے، بلائیں قبرستانے، تو شما قبرستانا بندے بنداں، بلے اے نہیں پدا اے آپا پہ آبادی طرفا بلے آ برباد باں، زندگیں مردماں برباد بکن، ہما زندگیں مردم ہوں بسوچنت، ہما ارد و گرد ءِ کہ اے بزرگا لال شہباز قلندر نے مارا بچائینت کت کو، ما ہمسایگ تیں، نہ وتارا بچائینت کت کو، بلکہ ہما معتقدین آپ پدا ہمائی بچارینت، تو اے پرما چے کت کن؟ جی۔ اے کم۔